هلا يابا، شلونكم؟ شو اخباركم؟ اليوم حبيت اسوي مندي دجاج بالفرن، وراح اعطيكم التتبيله من تتبيله المندي دجاج. تمام، عندي هنا الدجاجة نقعتها بالماء وملح وخليتها تقريبا مده اكثر من 20 ساعة، تقريبا يوم كامل. خليت ماي وملح وخل ابيض، فهذه عملية تطهير للدجاج حتى نتخلص احنا من مثل زفره الدجاج، وثاني شيء اللحم الدجاج يكون طري. تمام، هسه راح اتبلها. اول شيء نحضر طاستنا. عندي كركم ملعقة صغيرة، هنا قرنفل خليت، وهذه ملعقتين من البابريكا، ونص ملعقة فلفل أسود. عندي هنا ملعقة من الثوم المطحون، دارسين، هاي زنجبيل، وملعقتين ملح وهيل، وهذه ورق غار وعصرة لومي. راح اخلي زيت زيتون، اذا عندنا زبدة بعد افضل، بس ما عندي زبدة خليت شوية بديل زيت الزيتون. وعندي هنا بودرة الزعفران وشوية خليت لها ماي، نتبلها ونخليها لمدة 12 ساعة.